هڪ دفعي موسيٰ کي منجهائي وڌو هو. کانئس پڇيو هيم، تو 1,24,000 نبي موڪليا آهن، انهن ۾ هڪ به نبياڻي ناهي، تو ائين ڇو ڪيو؟ جواب ڏيڻ بدران خدا هيڏانهن هوڏانهن ڏسڻ لڳو. مون کي خبر آهي ته تو ائين ڇو ڪيو. مون کيس چيو، توکي ماء ۽ ممتا جي باري ۾ ڪا خبر ئي ڪونهي. مون ڏانهن ڏسندي چيائين، مون سان گڏ رهندي رهندي تون پاڻ کي خدا ٿو سمجهين؟ چيومانس، مان خوش نصيب آهيان جو خدا نه آهيان. مون کي هڪ ماء جنم ڏنو آهي، تنهن ڪري مون کي عورت جي عظمت جي خبر آهي. چيم، خدا تون ڏاڍو بد نصيب آهين، توکي ڪنهن ماء جنم ئي نه ڏنو. تنهن ڪري توکي خبر ئي ناهي ته هڪ ماء ۽ هڪ ماء جي ممتا ڇا ٿيندي آهي. خبر هجئي ها ته ڏهه 15 نبياڻيون ضرور موڪلين ها. تو هيء دنيا مردن لاء ٺاهي آهي، راوڻن ۽ راڪاسن لاء ٺاهي آهي. خدا چيو، چئو ته هڪدم عورت ڪري ڇڏيانء. چيومانس، اهڙو قهر نه ڪجانء، اهڙو قهر نه ڪجانء. هڪدم چيم، مون کي چار گهر واريون آهن. هڪدم چيو، اهڙو قهر نه ڪجانء، مون کي چار گهر واريون آهن ۽ چار ٻاهر واريون آهن. مان عورت ٿي پيس ته ازدواجي زندگي ۾ خلل پوندو. شرعي مسئلا پيدا ٿيندا ۽ اسلامي جمهوريه پاڪستان خداداد جي آئين ۾ ترميم ڪرڻي پوندي. خدا جو اهو وڏو گڻ آهي. جو خدا کي ماء ناهي. خدا جو اهو وڏو اوگڻ آهي جو خدا کي ماء ناهي. هن کي ڪنهن به نه ڄڻيو آهي. خدا جو هڪ ٻيو اوگڻ ڏاڍو دکدائڪ آهي. يعني ڏکوئيندڙ آهي. افسوسناڪ آهي. سڄي جڳ جهان لاء جوڙا پيدا ڪيائين. جهرڪ لاء جهرڪي، شينهن لاء شينهڻي ۽ ماڻهن ۽ مرن لاء به جوڙا خلقيا اٿائين. پر پاڻ کي ڇڙو ڇانڊ رکيو اٿائين. پنهنجي لاء مونس پيدا نه ڪئي اٿائين. ڇڙي ڇانڊ کي دنيا شڪ جي نگاهه سان ڏسندي آهي. ماڻهو ٿي دنيا ۾ اچي ها ته خدا کي رهڻ لاء مسواڙ تي جاء نه ملي ها. گڻ ايڏا جن جو ڪاٿو ئي ڪونهي. پر خدا جو هڪ اوگڻ مون کي توائي ڪري ڇڏيندو آهي. ويٺي ويٺي چوندو آهي، گهر، گهر، ڇا گهرجئي؟ سڄي دنيا مون کان گهرندي آهي، تون به گهر. تون خدا ٿي رهه، مان چوندو آهيانس، تون خدا ٿي رهه، اجايو چيف منسٽر نه ٿي، مون کي توکان ٺيڪو وٺڻو ڪونهي. رکو جواب ٻڌي اصل ڪاوڙ نه ڏيندي اٿس. رکو جواب ٻڌي اصل ڪاوڙ نه ايندي اٿس، اها خدائي وصف آهي، جيڪا اسان ۾ ناهي. هڪ دفعي منگهي پير جي واڳن وٽ بيٺا هئاسين، اوچتو چيائين، بالم! تون مون کان ڪجهه گهر، گهرين ڇو نٿو؟ ڪجهه گهر. منهنجي ڪل ٿڙي وئي. منهنجي ڪل ٿڙي وئي. دل ۾ آيو ته ڌڪو ڏيانس، ڀل مانگر مڇ کائي ڇڏينس. ان کان اڳ جو خدا کي ڌڪو ڏيان، مان ٿاڳو کائي تلاء جي ڪپ تي ويٺل اجگر جيڏن واڳن جي وچ ۾ وڃي ڪريس. ان کان اڳ جو خدا کي ڌڪو ڏيان، مان پاڻ واڳن جي وچ ۾ وڃي ڪريس. وڳ چريا نه پريا. حيرت ٿي. خدا کان پڇيم، هي پٿر پهاڙن جيڏا واڳون ايڏا سست ڇو آهن؟ خدا وراڻيو، هي سنڌي واڳون آهن.